السلام علیکم دوستو، اڄ دا ساݙا ٹور شروع تھیندا پئے، ویندے پئے سے تہاکوں میر سعید ݙسیسی، اقبال خان، ماما سلطان خان۔ اساں ہک رات اتھاں 14 تے سٹاپ کیتے سے، 14 کنے ہݨ اساں ویندے پئے سے اڳوں تے۔ سعید خان کتھاں ڄلدے؟ پار والے پاسے۔ بالی خان کتھاں ڄلدے؟ پار سر۔ ماما سلطان۔ اچ شریف خان۔ ہائے۔ ہاں جی میں۔ دوستو، ٻئے دوست وی ہن، انہیں کوں ویڈیو دے وچ انیندے سے، سفر وی تہاکوں ݙکھیندے سے۔ جیڑھے دوست ساݙے جتوئی، علی پور، ہیڈ پنجند۔ دوستو، دریا دے علاقے دے نال پتݨ دے پاسے ہے سارا کچا۔ جام پور انڈس کنے اساں لتھے سے تے ݙیہدے پئے سو اے علاقہ کچا ہے، بالکل پتݨ تے ڄل کے تہاکوں ماحول ݙکھیندے سے اتھوں دا ہی، لیکن ہے ایݙے سارا دھوڑا۔ ہݨ ایویں تیاری کریندے پئے سے تے موٹر سائیکل شائیکل اݙیج ڳئے تے ٻیڑی والا جوان وی تیار ہے الحمدللہ۔ جلدی سٹارٹ تھیسی، جیڑھا سفر کریسوں، دعا کریسوں سفر ساݙا خیر دا گزرے۔ اور ݙیہدے پئے سو سارے دوست تیار تھئے ٻیٹھن، اساں وی ٻاہندے سے، ٻیاں سواریاں وی ہن۔ اے ݙیکھو لوک آندے پئن پار اروار واسطے۔ او سعید، اے حال؟ حال ٹھیک ہے سردار۔ مال لݙیندا پئے؟ ہاں، مال لݙیندا، بعد ڄلدے پئے ہیں کجھ دیر دے بعد۔ ایویں نا؟ ہاں۔ وہاں کیا ہے سارے موٹر سائیکل کوں؟ ہاں، اندروں کھڑا ݙیو، مسئلہ کیا نہیں۔ اے دا موٹر سائیکل لݙیندے پئن۔ جو دا۔ اے دا سارا موٹر سائیکل ہے، سنگت دے موٹر سائیکل ڳئے کھڑن۔ داری دا داری۔ یار، انہاں دا یکا دا کم ہے۔ میݙا بالی، ݙے حال۔ ہاں، لݙیندے پیو ٻیڑی تے۔ یہ کر یار، ہݨ توں موقع ہے کہ نہیں؟ ہاں، چھوڑی توں، پیچھے پکڑ۔ روپیہ کرایہ کائنی۔ اچھا، چلو، بڑا دے۔ اے اتھوں 10 روپے گھٹ ݙتی ویندی، اتھوں 100 روپے، 60 روپے گھٹ ݙتی ویندی، اے اتنا گھٹ نہ۔ ڄلدے پیوں سئیں۔ دوستو، 1.5 گھنٹے دے بعد ہݨ اتھائیں آن پڄے سے تے لہندے پئے سے۔ استاد بالی سے ٹھیک، خیریت، فٹ۔ ایویں نا پہلے ساہ تلی تے رکھ کے آئی میں نا۔ لا موٹر سائیکل ہی لہندے پئے سے، سنگتی سارے لاہندے پئن۔ کر کر دے سائیں۔ خیر مامے دی، فٹ ماما، ٹھیک، خوش۔ شکر ہے ماما۔ لسکانی تیری خیر ہووے۔ حیاتی ہوئی۔ لے آ توں۔ ہاں ماما، ݙے حال۔ بوری کیوں؟ پار ہے؟ پار ہی پار ہے۔ خیر چاچا، ٹھیک ہی، فٹ ہی؟ مہربانی۔ اے گاݙیاں لہیندے پئن ہݨ موٹر سائیکل۔ تے اے طریقہ تساں ݙیکھ گھنو بھئی کیویں لہیندے۔